اڙي بابا مانجي ڳالهه ٻڌ، وقت جو انتظار ڪر، بگو بدمعاش هن سان تاريخي ٽڪر ڪڍ، تون دل جاء ڪر، بگو بدمعاش 11,000 بجلي جي تار آهي، جنهن کي لڳي ساڙي ڇڏي ساڙي. هاڻي تون ڇڏ. مان هوٽل تي آيو آهيان، بک بک لڳي آ، ڪو پيٽ پوجا، ٻيا ڪم بعد ۾ دوجا، ٺيڪ آ؟ ها اڙي اهي ڦوسڙيون اسان کي ڇا ڪنديون، اهي رڳو وات هڻڻ وارا ماڻهو آهن ڀاء. ها پاڻي ٺيڪ آ. حڪم ڪيو ڇا هجي سائين؟ ڇا پڪل آ؟ ابا ننڍو گوشت وڏو گوشت روسٽ آ، ان کان بعد آ دال ماش آ، سبزي آ، آلو چپس آ، حڪم ڪر ڇا کپي توهان کي؟ اڙي هي ڇا پاڻي ايڏو ٿڌو، کڻ کڻ هتان. اي بابا گرمي آ ٿڌو پاڻي نه هجي. اڙي بگو بدمعاش گرم پاڻي پيئندو آ، تڏهن ته بگو بدمعاش جو دماغ گرم رهندو آ. هل. گرم پاڻي کڻي اچان. گرم پاڻي کڻي آ ڪوٺو. نئون هوٽل آ، اسان به نوان هتي آيا آهيون، ماڻهن کي خبر ناهي نه ته بگو ڇا ڇا کائيندو آ ڇا ڇا پيئندو آ، آسي آسي خبر پوندن. عجيب ماڻهو آ يار، الائي ڪهڙي قسم جي مخلوقات آ اها، گرمي ۾ به گرم پاڻي، هر ماڻهو ٿڌو پاڻي گهري ٿو، ڏسان ٿو ته هن کي ڏيان ٿو اهو گرم پاڻي، اچي بابا اهي گرم پاڻي. گرم آ؟ ها سائين. هاڻي ائين ڪر. ها سائين. بگو بدمعاش جي لاء گرم گرم آلو چپس جي پليٽ، ٻه مانيون جلدي کڻي آ. هاڻي کڻي ٿو اچان. همت ڪر. ها اهڙا گرم پاڻي پيئندو آ بگو بدمعاش. گرم پاڻي جا وڏا فائدا آهن. بگو بدمعاش گرم پاڻي نه پيئي نه بگو صفا هن ٿڌو ٿي وڃي. اچي سائين ٻه مانيون ۽ آلو. آلو ڇا آلو چپس چئو نه. آلو چپس. بس سڪي جيڪو آ مان آلو چپس ۽ ماني کائيندس. وڏو تون سيبتو آ يار. ڪو سلاد کڻي آ ڪو ڇا. بابا آيو اهڙي ٽائيم هاڻي سلاد ڪاڏو آڻيان. وڏا کنا ڇو موت موت ڪرين ٿو. غريب تون هڪڙو ڀيرو آ مفت ۾ مارجي ويندين هل پوچ گم ڪر. حالت آ ماڻهن جي. بگو بدمعاش آ غريب ماڻهو آ هوٽل تي ڪم ڪندو هاڻي ان سان ڇا بدمعاشي ڪيان مان. بسم الله الرحمٰن الرحيم. اڙي او بيرا. جي جي. هيڏي هيڏي مر. هي پا هي ڀاڄي آ. ڇا ٿا سائين؟ ٿڌي برف لڳي پئي آ وڃ گرم ڪري آ. گرم ڪري چانس. نڙي ڪوئي نه ٿي لهي. الائي ڪهڙو ماڻهو آ اهو خبر ئي نه ٿي پئي. هل تون هل ڇا ڀڙڪي ٿو هتي بڙ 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 بڙ. وري ڪير آ؟ هلو آوا بگو بدمعاش ٿو ڳالهايان. قرض توکي وٺي ڏينداسين هن ماڻهو کان. اڙي بگو بدمعاش 11,000 بجلي جي تار آهي جنهن کي لڳي ساڙي ڇڏي. تون همراهه جو فوٽو موڪل، ان جي ايڊريس موڪل، بگو ڄاڻي اهو همراهه ڄاڻي. اڌ ڪلاڪ ۾ توکي پيسا وٺي ڏيندم، ٻيو حڪم. اچي سائين گرم ڀاڄي. اوڪي رک. ها ٺيڪ آ بي فڪر ٿي وڃ. ٺهي پونداسين پاڻ بابا ٺهي پونداسين. اوڪي آ. ها هاڻي گرم آ نه. هي ڇا ايندي ايندي ڀاڄي ٺاري آيو. او بيرا. جي جي. اتو جڏهن گرم ڪري آيو آهيان ڀاڄي. ها. ته منٽ ۾ هتي پڄائي نه آهستي آهستي گهمندو اچي ته ٺري وئي. به ته آهي نه سائين انهيء ڪري دير ٿي وئي. هاڻي جيئن گرم ڪري نه انهيء منٽ تي کنيو آ. ها حاضر حاضر. هل اڇا يار هي ماڻهو. هل. ڪاڏي وئين؟ سائين هي وٺو گرم ڀاڄي وري. ڇورا هٿ ساڙيا اڙي ايڏي گرم. گهڙي گهڙي اهو چئين ٿو گرم ڪرايا. واهه جو گرم ڪريو. هل هل پنهنجو ڪم ڪر تون. بگو بدمعاش پنهنجو ڪم ڪري با. بسم الله الرحمٰن الرحيم. وڏي گرم ڪريا ڀاڄي ها. واهه مزو ٿو. اهڙي ڀاڄي گرم هجي نه. واهه واهه مزو اچي ويو يار. واهه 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 يار گرم آلو چپس کارائين. آها. مزو اچي ويو. پڇان ٿو وڃي بل گهڻو ٿيو. يار هيڏي پاڻي ٻاڻي ته هڻو يار. ابا هوڏي خيال ڪر گراهڪ سڏي ٿو وات نه پچيو ڪم جو ٽائيم آ. ها ڇا تون قصا پڇي ٿو بگو بدمعاش کان دليريء جا. بگو بدمعاش اهو دلير شخص آهي. هڪ چڪر خبر اٿئي همراهه هن مون کان موٽرسائيڪل ڪراس ڪري ها. ڇڙو موٽرسائيڪل هن ڪراس ڪيائون. بگو بدمعاش هن ٽنهن کي دف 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 ٽنهي جا ڦوٽو ڇٻا. اڙي بابا اسان جي دليري جا وڏا قصا ٿي. ۽ ٻي ڳالهه ٻڌائين ٿو خبر ٿي همراهه سائين ڇا ٿيو هڪ هوٽل تي ويٺاسين هن پاڻي جي گهرڙي ڪري هن ماڏي اڇلائين پوء ڇا بگو بدمعاش هن جا ٽنگون ڀڳيون ٻانهون ڀڳيون ڊائريڪٽ اسپتال پڄايومانس. اڇا ڀاء وڏا دلير آهون. شينهن جي دل پيل آ اسان. ٻي ڳالهه ڏسائين ٿو. هڪڙن هوٽل وارن سان ٿي پئي منهنجو جهيڙو. ٻه هوٽل مالڪ هيا. بس اچي وٺو مان استاد. ڇا اهڙو بگو بدمعاش انهن سان حشر ڪيو. پاڪستان ۾ علاج نه ٿين انهن جو. ڊائريڪٽ ٻاهرين ملڪ کڻائي آ مالڪ انهن کي. اڇا ڀاء وڏا خطرناڪ ماڻهو دل آ سائين. اڙي تو سان ڳالهائڻ لڳ اوا اهو بل گهڻو ٿيو توهان جو؟ يار لڳي ٿو هي ڪو وڏو بدمعاش آ. جڏهن هن کان بل ورتم ته هڻي تف ڪندو ماکي به. ماني ڳالهه ٻڌ. ها. بل جو خير آ يار اهو مان ائين سمجهان ماني کارائي ڇڏيو. اوا هڪڙي منٽ تو سان مان ڳالهايان ٿو. ها بند ڪر. ها وا. بس ٺيڪ آ ائين توکي مفت ۾ ماني کارايم ڇا ياد ڪندين. نه بابا تنهنجي روزي آ تنهنجو حق آ. نه بابا مان جڏهن معنيٰ منهنجو منهن ڍوڪي هوندو آ نه مان ماڻهن کي فري ۾ ماني کارائيندو آهيان منهنجو اڄ منهن ڍوڪي آ فري ۾ ماني کاڌي. نه بابا جيڪي آهن مان ڏيانء. بابا مان پاڻ چوان ٿو نه هوٽل جو مالڪ چئي ٿو نه ڀاء. پاڻ چئين ٿو ته ٻي ڳالهه آ باقي. نه مان دل سان چوان ٿو ها بلڪل بلڪل. ٺيڪ آ اچو جي مرضي ته مهرباني. هي هوٽل وارو ته مون کي چٽ ڏنو هيو ڙي. مان ته ڪڏهن مکي نه ماري آ. مڙئي فون تي مان به ڊاڙون هنيون. همراهه لوهه ٿي ويو هوٽل جو مالڪ. هل بگو بدمعاش اڄ جو ويلو ٺريو وري اڳتي 900 ڏسندا رهو ڪو.